بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میرا نام ہے براوی مراد صابر۔ آج کا ویڈیو ایک نئی ٹاپک پہ ہے، چینل کو سبسکرائب کر لیں، بیل آئیکن۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین زویل شام، سامعین زی وقار، دا پیغامی کل بمبو اور دا پیغامی عام کبو دا پیغام انت دا پیغام دادی کہ اینو پگے اس ٹولا اس گروپ اس جماعت اس چرنگیں گلی گلی کوچا کوچا خاص طور دیات در چرنگیں چنا نیاڑی تیا اورا تیا اینگیں او کی پاننگیں نن میں پوسکنو قرآن پاک کتنے تنا اورانا متکنگا قرآن پاک کنے تبو نو میں خبر مرے کہ دا ٹولہ دا جماعت قادیانی تائے اورا اورا چرنگیں خاص طور چنا نیاڑی کنا لوم ایڈ دایت باس خفتو بو کہ اورا تیا اس جماعت اس گروپ اس بننگیں اورا اورا قرآن پاک متکنگا ایفنگے پوسکنو قرآن پاکو کتنگے دا پوسکنو قرآن پاک قادیانی تا جوڑ کرو کسے کہ انہا ترجمہ قادیانی کرنو انہا تیاٹی رد و بدل کرنو۔ نبی پاک صاحب الاولاق علیہ السلام ارشاد فرمائے فک یہ اللہ رب کائنات نا آخری کو نبی اٹھ کنی آم پت پین نبوت بفق قیامت اس کا نبوت نا دروازہ اللہ رب کائنات کنی آم محمد رسول اللہ بند کرنے اور اللہ رب کائنات تینٹ تنا قرآن ارشاد فرمائے فک کہ زیبانگ نبی علیہ السلام خاتم النبی جی نے اوڑا آم پت پین چو نبی اس بفروئے تو گلی گلی کوچے دا قادیانی چرینگنگو دا خباست دا جراسی میں پہلے فنگو خدا را تنا اور تنا چناتا تنا بروکنگا تمام نسلاتا عقیدنا خیالی کبو کہ ختم نبوت تعالی رب کائنات کنی نکل موت عطا فرمائے فی ختم نبوت نا زی علی رب کائنات نیک نے کارم کرنا توفیق عطا فرمائے فی اچو بندگا سے تنا قرآن پاک قرآن تفاو اور اچو بندگا سے قرآن پاک کے الفاو مفت تنا اورات تخپاو نما جند اگر تینگی قرآن پاک مٹائی کرے تنا مرضی تھی امبو تینگی قرآن پاک کلبو او مسلمان تا دکانن لیکن خیال کیس کی قادیانی تا قرآن پاک برور نی خوش مروز کی کنے قرآن پاک مفت مل لوئی لیکن اینو پگدا کارم باز مننگے دانا خیال کیس اللہ رب کائنات کنے نے کل زیبانگ نبینا غلامی عطا فرمائے۔